گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی بالکل، جیکب آباد ءِ تعلقہ ٹھل ءِ بی سیکشن تھانہ حدود ءَ یک مچھی تالاب ءَ یک نوجوان ورنا ءِ تشدد زدہ کسیں لاشے ہما دست کپتہ۔ ہما علاقہ مکیناں لاش دیسو پولیس ءَ اطلاع داتہ، پولیس ءَ ہما لاشار کسے تعلقہ اسپتال ءَ منتقل کھزہ جدیں تا ہماندا ہما نوجوان ءِ پجیار کسے منیر احمد پہوڑ ناما بیسہ۔ ہمائی ورثائیں ہمے گوشگ ءَ جدی ما ہمائی جست کھزیں معلوم کھزیں۔ تما گوشت سہ روچ پیشا کسے ہمے مئے ورنا کسے گار اس، ہما وقتی مارا پولیس ءَ اطلاع داتہ کہ مئے کسے ورنا ءِ تشدد زدہ کسے لاش کسے دست کپتہ۔ آئیں جدی ما ہمے معلوم کھزیں شمئے کسیا کوئی دشمنی، آئیں ہمے گوشگ ءَ ہمے طرح مئے کسا کوئی کسے دشمنی نہیں۔ جدی پولیس ءَ ہمے گوشگ ءَ تفتیش کسے کنو ہمائی فرق کسے وجہ معلوم بیسہ بی کہ اے کسے چے وڑا کسے ورنا جنگ جیسا ہمشی کسے لاش دست آتکہ۔ جی وانو۔ گڑا تفتیش ءَ چے خبر نہ کپ کہ چے وجہ بیتا اور جو ہستیں لاش چیا چو تشدد کتا، اشیار تشدد چیا کنگ بیتا اے ورنا ءِ سرا؟ جی بالکل، ہمے پولیس ءَ ہمے گوشگ ءَ سے ہمشی سرا کسے تیر دات کسے ما ہمے تریں کوئی ہمائی ءَ گو ما تیر دار آلہ ءَ ہما کو ہمے تریں کو شے ہمائی تشدد ءِ کسے ما باڈی سرا کسے نشان ءَ۔ جدی ہمشی حتمی کسے پوسٹ مارٹم رپورٹ ہے ہمائی پھرئی اندازہ جیسے کھنو کہ ہمشی چے طریقہ کسے چے وڑے ہمشی سرا کسے تشدد بیسی۔ جی۔ باز باز منتواراں بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔